تے ویورو، برات آلی گاݙی آ ڳئی ہے، ݙیکھ سڳدے وے تساں۔ السلام علیکم، میں ہاں ملک افضل تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل اڄ ولاگ۔ ویورو تے دوستو، امید کرینداں تساں سارے ٹھیک ہوسو۔ اگر ٹھیک ہیوے تاں ساݙے چینل کوں سبسکرائب کریسو چا، پیج کوں فالو کریسو چا۔ اڄ انشاءاللہ ساݙے بھرا دی شادی ہے، ویورو بندے شندے آوݨ لڳ ڳئے ہن، ݙیکھ سڳدے وے تساں۔ ویڈیو اینڈ تک ݙیکھسو، پوری شادی تہاکوں انشاءاللہ ویڈیو دے وچ ݙکھائی ویسی۔ تے سردی ٻہوں زیادہ ہے ویورو، اڄ دھند ہے۔ کل موسم کلیئر ہا، لیکن اڄ دھند آ ڳئی ہے۔ ہر بندے دا ماحول ونڄ ڳئے، بلکہ ایویں آکھوں جا پروگرام اڳوں آپ سمجھدار ہیوے۔ ݙیکھ سڳدے وے ویورو، بندے شندے آوݨ لڳ ڳئے ہن۔ ویورو، ویڈیو اینڈ تک ݙیکھسو، چینل کوں لازمی سبسکرائب کریسو۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ جی ویورو تے دوستو، بھائی مہماناں دی انتظار آ، ٹائم ٻہوں زیادہ تھی ڳئے، مہمان کجھ آوݨے ہن تے آ ڳئے اللہ دے حکم نال۔ ݙیکھ سڳدے وے دوستو تے ویورو، دعا منگدی پئی ہے، ݙیکھ سڳدے وے۔ مرشد پیر منظور شاہ سہرا ٻدھیندے پئن، ݙیکھ سڳدے وے۔ بھائی اصغر دعا خیر والا پیر منگویندے پئن، دعا خیر۔ مومنین کوں اڄ دے ݙینہہ ولادت جناب شہزادہ علی اصغر علیہ السلام مبارک ہو۔ خیر مبارک ہو۔ خیر۔ ݙیکھ سڳدے ہو ویورو تے دوستو، سہرا بندی تھیندی پئی ہے۔ سید بادشاہ ہن، پوری رشتہ داری برادری ساݙی۔ بھائی اصغر ہن سارے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ ارے، اے کیمرہ پھیر وکی ݙے یار، پھیر۔ اللہم صل علی محمد و آل محمد۔ نعرہ حیدری۔ حق یا علی۔ سہرا بندی تھی ڳئی ہے، ݙیکھ سڳدے وے ویورو تے دوستو۔ بزرگ سارے سامݨے تہاݙے ݙیکھ سڳدے وے ٻیٹھے ہن۔ ویورو تے دوستو، برات روانگی دی تیاری تھیندی پئی ہے، ݙیکھ سڳدے وے تساں، گݙیاں شݙیاں لڳدیاں پئین، کٹائی تھیندی پئی ہے۔ ویورو تے دوستو، ݙیکھ سڳدے وے برات تیار تھی ڳئی ہے، گݙیاں شݙیاں لائن تے لڳ ڳئیاں، ݙیکھ سڳدے وے۔ جی ویورو تے دوستو، برات روانگی تھی ڳئی ہے، ݙیکھ سڳدے وے تساں۔ ویورو ݙیکھ سڳدے وے، کافی کاراں ݙیکھ سڳدے وے، تے دھند دے کیمرے دا رزلٹ شاید نہ لبھیو ہووے۔ کھلے سی سائیں بلال، کھلا ݙیو۔ چاہیے آنو۔ ویورو تے دوستو، برات روانگی پہنچ آئے اپݨی منزل تے، ݙیکھ سڳدے وے۔ اڄاں موٹر سائیکل آندے پئن۔ ݙیکھو ویورو، برات پہنچ آئی ہے۔ کیا ہے؟ یہ تو کھلی ہے چھت۔ سبسکرائب کرو، لائک کرو تے سبسکرائب کرو، لائک کرو تے ویورو تے دوستو، دیگاں پکدیاں پیاں، عوام بھا دے سیک تے کھڑی ہے، ݙیکھ سڳدے وے۔ ملک انتصار، ذوالقرنین، ملک کامران تے بھائی تہاݙا ناں کیا ہے؟ ملک وقار۔ اے کوئی خفیہ میٹنگ کریندے پئن بھئی کتنا گوشت کھاوݨا ہے اڄ the position تے، ولا شام کتنا کھاوݨا ہے تے ولا سویرے کتنا کھاوݨا ہے۔ اے ہے ماما قمر، اے بڑے وݙے وپاری ہن، کسے قسم دی ڳاں ہووے، قسم قسم دی وچھا کا، ہر چیز گھندے ہن۔ تے اے بھائی ہن ساݙے جیڑھے دیگاں پکیندے کھڑے ہن۔ ݙیکھ سڳدے وے اݙے بہار دے۔ جی دوستو تے ویورو، نکاح ٻدھیندا پئے، ݙیکھ سڳدے وے تساں۔ قبلہ سے۔ اللهم صل على محمد وآل محمد۔ أعوذ بالله من الشيطان الرجيم. وتناسلوا وتكاثروا فإني أباهي بكم الأمم يوم القيامة ولو بشق. وقال النكاح من سنتي فمن رغب عن سنتي فليس مني. وصلى الله على محمد وآله الطيبين الطاهرين المعصومين. أنكحت موكلتي موكلي على المهر المعلوم. قبلت النكاح لموكلي على المهر المعلوم. قبلت النكاح لموكلي على المهر المعلوم. قبلت التزويج لموكلي على، قبلت النكاح والتزويج لموكلي على المهر۔ ربنا نکاح توں بعد ویورو دعا تھیندی پئی ہے، ݙیکھ سڳدے وے۔ عزت اور عظمت ݙوہیں خانداناں کوں آپ اتحاد اور اتفاق عطا فرمائے۔ الہی آمین۔ واسع الفیض، عزت اور عظمت دا کریم اللہ انہاں دے گھر دے رحمتاں اور برکتاں عطا فرمائے۔ الہی آمین۔ کریم اللہ انہاں سارے۔ مولوی صاحب توں بعد پیر سئیں دعا کریندے پئن، ݙیکھ سڳدے وے۔ نعرۂ حیدری۔ یا علی۔ دعا تھی ڳئی ہے، پیر سئیں دعا مکمل کر کے اوں توں بعد مبارک ݙیندے پئن، ݙیکھ سڳدے وے۔ دولہے صاحب کوں تے دولہے صاحب دے بھرا کوں مبارکاں ݙیندیاں پیاں۔ ݙیکھ سڳدے وے ویورو تے دوستو، ہار پوندے پئن۔ اڳوں ہٹو یار۔ اے بھائی عقیل ہن، ہار پیندے پئن دولہے کوں، ݙیکھ سڳدے وے۔ اے ماما مالک، عرف مالک، ݙیکھ سڳدے وے، تے ہر کہیں دا ماما ہے۔ ہر کہیں دا ماما ہے۔ ہاں، ہار پیندے پئن۔ ملک کمیل، بھائی پرویز دا بیٹا، انہاں ہار پایا ہے۔ تے ملک مجاہد، ملک جابر، ملک نواز، اوں توں بعد ملک وقار۔ تے ہݨ بھائی زید پیندے پئن، ݙیکھ سڳدے وے۔ تے ملک حسنین the number ہݨ آوݨا ہے۔ ذوالفقار بھرا۔ تے اے ہن چاچا حسنین، ساݙے ابو دا بھائی۔ اے پیندے پئن، ݙیکھ سڳدے وے۔ ظفر ایں ٹائم ہار پیندے پئن، ݙیکھ سڳدے وے۔ ملک مجاور ملدے پئن تے جعفری بھائی ملدے پئن، ݙیکھ سڳدے وے۔ بھائی نذیر ساڑ پیندے پئن، ݙیکھ سڳدے وے۔ تے سپیشل ویڈیو، عمران خان نیازی زندہ باد۔ خیر ہووے خان۔ ہار شار پائے ڳئے ہن ویورو، ݙیکھ سڳدے وے تساں۔ عوام ٻاہر ویندی پئی ہے، اندر آندی کھڑی ہے۔ ہݨ روٹی دی تیاری ہے، روٹی لڳ ڳئی ہے، ݙیکھ سڳدے وے ویورو۔ گرم گرم چاول۔ ہار ہک ٻیا پوایا نے بھائی جان، ݙیکھ سڳدے وے۔ جی دوستو تے ویورو، برات اساں گھن آئے ہیں، گھر آ ڳئی ہے، ہݨ واپسی ولی ویندی ہے۔ تے قصائی تھوڑے سامݨے گوشت بݨیندے ٻیٹھے ہن۔ تے اوݙوں تھوڑے سامݨے تپل دی بھا ٻلدی پئی ہے، روٹیاں تیار تھیندیاں پیاں۔ تے اے ویورو تے دوستو ݙیکھ سڳدے وے، دیگاں پکدیاں پیاں، روٹی دا نظام تیار تھیندا پیا ہے۔ ݙیکھ سڳدے وے تے کار او ویندی پئی ہے ویورو۔